السلام علیکم ناظرین آداب گلستان نیوز منچ تہد خیر مقدم تو بس تہد میزبان ساحل امین ناظرین محترم یت پہ زانان چھو گلستان نیوز یت خبرن ہند سلسل شروع سپدن تو صبح پہ شام تان تہ تان تازہ ترین خبر اس واتن تتہ گلستان نیوز ہن کوشش یہ اردو تو کشرس ادبس پوچھر دنس مز کر یہ نیوز چینل اخ پن کلیدی رول ادا یت اردو ادبس پوچھر دنس حوالہ ادب نامس مز کات کران تو تتہ ازکس پروگرامس مز اس کات کرن ول کشرس ادبس حوالہ یعنی کشر زبان پوچھر دنس حوالہ یت دویم ادارہ تہ کام کران تتہ گلستان نیوز ہن تہ اخ اہم رول ات کشر زبان پوچھر دنس مز تو ازکس پروگرامس مز یدوے اس کات کرو وادی کشیر حوالہ تو وادی کشیر چھ اخ خاص شرف اللہ تعالیٰ سند حاصل کہ یت وز وز تیت بہل پائے شاعر ادیب تو قلمکار پید سپدمت یمو زن نہ صرف اردو زبان خاطر پن پور زندگی صرف کر بلکہ کشر ادب تو کشر زبان نئی پوی تان واتنس مز تک اہم رول وز وز ادا کرنا تات مز اگر ذکر کرو پنہ ام پیروار ہن تو پیروار مز ات خاص شرف حاصل کہ یمو کشرس ادبس پت کن پوچھر دنس مز پن زندگی صرف کر تمو خاص مقام تاصل کورمت یعنی شیخ نور الدین نورانی رحمت اللہ علیہ اگر یہ ذکر کرو یم زن نندریش کے ناو سے زاننے سے یوان تو تہ آتس زت پوچھ تمو کشرس ادبس پوچھر دنس مز پن اخ اہم رول ادا کورمت یم کن تمن اخ خاص مقام تاصل سپد تو ات ستھ واریاں ناو یعنی رسول میر صاحب ذکر کرو لل ددی ہن ذکر کرو حب خوتون ہن ذکر کرو یا باقی تم تک ادیب شاعر تو قلمکار یم زن وادی مز یمو زنم نیو تو تم پتہ ات کشرس ادبس برہ پکنس مز اخ کلیدی رول ادا کرو ات ست اگر اس موجودہ دورچ کات کرو تو موجودہ دورس مز تیت کی شاعر قلمکار تو ادیب یہندس دلس مز اخ دگ کہ یہ کشر زبان پنہ نئی پوی تان واتنس مز تم پن دہ رات صرف کران تو آسان تو مدر تو میٹھن الفاظن مز یہ کشر زبان برہ پکنچ کوشش کران تو یمن ناون مز اخ ناو اس زن ونکن نہ صرف وادی مز بلکہ وادی نبر تہ لکن ہن زبان پہ تہ مگر سہ ناو مجید مسرور تو مسرور صاحب ازکس پروگرامس مز تہد سٹھا خیر مقدم شکریہ امین صاحب ناظرین مسرور صبن ناو یت میں گوڑے ون کہ کن تعارف محتاج کی بلکہ یہ پریت زبان پہ ناو ست مسرور صبس مجید مسرور صبس پریت کان زانان تو مگر آج کرو اس کوشش یت کشرس ادبس تو کشرس زبان حوالہ کات کرو یمن نش زانن یژھو تت کرو یہز نجی زندگی حوالہ تہ کی کات تو تہ تام واتنو اصل زندگی عبد المجید مسرور صبن مسرور صاحب گوڈن سوال روز میون کہ تہد زنم کت سپدمت تو سکولنگ یعنی تہذ پڑھائی یس شروعات سپز سہ کت پہ سپزم تہد کرو شکریہ ناظرین ہند کرو شکریہ یم اس پروگرامس جڑت روزن حضرت مش ناوز عبد المجید شاہ تو قلمی ناو چھ میں مجید مسرور بالکل روزان چھس بہ خان صبن خان صبن چھ اخ خوبصورت گام ضلع بڈگامس مز اور یم سات نش دودھ پتھر کھسان چھ اس گوڑے خان صبن تم پتہ ریر تم پتہ دودھ پتھر تو اتی چھ مے زائن نمت تو ات مے پورن پنس ہائی سکولس مز تو امی پتہ چھس بہ ووتھمت شہر بیمن پڑھنے بالکل تو یت پٹھ سپود آغاز خان صبنہ تو اختتام سپود امیک بیمنی ڈگری کالجس مز بالکل مسرور صاحب اگر اس کشر زبان ہن کت کرو تو شاعری ہن کت کرو تہ ونو کہ بڈگام کس اکس خوبصورت گامس یعنی خان صبن مز تہذ پیدائش سپزم تو تمہ پتہ وتو تھی سری نگر مگر شاعری ہن کم سات سپد تہ شوق کہ بت گھ ات میدانس مز تو خاص کر کشرس ست اس اخ دلی لگاؤ یہ کتن سپد پید بیسکلی یم ساتن اس پور کرو وضاحت کشر زبان تو کشر ست محبت ون سے یہ اس زبان ہند
تمس پزی تتھ زبان ست محبت تھاون تکیاز یہ زبان چھ اہنز پگہچ ازچ پہچان آسان بقولی ڈاکٹر ویلسن تم چھ ونان اگر سا کنسی پنی زبان مز آسے بول چالس کت کرنس مز ہچکچاہٹ باسان زانن گژھہ چھ ذہنی غلام یم کی چیز مدِ نظر تھت بہس شعرن ہند پڑان مے زبردست شوق بہس رسول میر صبن پڑان تو مے شوق یو بہ تہ کرہ شاعری بہرحال شوق کھ وقت ساتھ آسان شوق گو برابر یا آو پائی تکملس ووت یہ تو مے تل پن قلم مے لجس شعری کر مے باسان یہ اس کنوہ شیت اکشیت دو شیت بالکل تو چونکہ لکچار سی مز زبردست شوق سوئی شیتس مز درائی مین اک لکٹ کتاب قسم تین ورکن پہ کتاب ون تک کی کتاب چھ لکٹن ورکن پہ درائی قسم تین ورکن ہارڈلی آسان باہیا ژودہ ورک لولک آلو بالکل تو یہ وس لوکن تین چونکہ وسائل اس کم لوکن تین واتن تمہ سات یہ یت پہ ونکس جدیدیت تمہ سات یوت کی کم کاس ووت لوکن تات تو امہ پتن کڑ مے بیاکھ کتاب ناگرات حصے اول چونکہ تمہ مز گئی کی بات تم گئی زبردست بالکل تم گئی ہٹ تو امہ پتن کڑ مے اصلی منو کتاب سو ڈائن ہتن پیجن پہ بالکل ناگرات حصے دوم تمہ مز گئی کی بات مطلب یا نعت شریف یا منقبت تم ونکینس تہ اور انشاء اللہ روزن تہ پنن کشر بوزن والین ہزن زبان پہ زبان زد بالکل تو تمن مز دم بہ تھی پہ اخ اشار اخ میون اخ نعت سہ گو زبردست سپر ہٹ مدینہ کے لال اس انتظارس سہ ہکنا پوش پھلان لال زارس تو مسرور صاحب اگر ام مز زترے پن بند تو مصر ونیو تاکہ سان مدینہ کے لال اس انتظارس یو نا پوش پھلان لال زارس ات بیاکھ شعر ہز سٹھا مشکل چھ آمد کرت نظرا پھلن ایم نظر اس گلزار نارس بالکل ات اس لاسٹس پہ لیوکھمت کہ اس مس مدا ات مس مقصد اسہ کسی کشر نعتس مز میں ونمت یہ ہسا لاچار گومت تو امس ہسا اگر تہذ نظر عنایت آس تو یہ ہسا لب پن منزل پانے بالکل مسرور صاحب اگر اس کت کرو یت پہ ون کنوہ شیت اکشیت پہ سپز شروعات نمت کس دہلس پہ اگر اس نظر ترا تہذ شعری پہ تو موسیقی تہند مجموعن موسیقی کارو پنہ طرز یہ لکن تام واتن تو نمت کس دہلس مز یت پہ تمو تمہ سات کیو موسیقی کارو یہ لکن تام واتن تو موجودہ دورس مز موسیقی کار نئی نئی تکیاز جدیدیت نو نو پریت کان یسان تت یت چا تو فرق باسان کہ اس شعری ہند اک انداز اس کلام لکھن کا اک انداز سہ تھی اندازس مز آز تہ لکن تام واتن یا تت مز کان بدلاو تاکہ یہ گوس نوجوان پوی تان تہ واتن وچھو یل سٹاٹ نمو میوزک نمو مے کور تہ عرض مے ون تم کی شعر پن یا اخ غزل اخ گئی یم سی بہ لوکو زونس عبد الغفار کانہ صبن گیو سہ مت تراو تم کفن ون دہنس پہ وائے پت پھیری کل واتخ میس مزارس پہ ہائے پت پھیری یہ گئی زبردست ہٹ یہ وس لوکن تان اس ازیک میوزک یل پرن کی بات بوزان چاہے تم فلمی دنیا کی آن یا سانہ کشر دنیا کی آن آز اس طرز یہ بڑا اصل مگر اس ساز مے باسان بات کھیوان یت پہ بات مطلب آواز اس ٹیونس سیت ساز سیت غرض کی اس گھس کلام تہ لوکن تان واتن سن تت پہ واتان یت پہ زن سن فنکار گیوان آئے مطلب بڑ بڑ فنکار تمو دیت اخ نو نویر ات یم کن لوگ گئی ات کن بڑ مائل مگر اس ونکس ات زیادہ سازی گسان ام کن چھ اصلیت واتان سانن بوزن والن تان کیل نمو یم کشیرین بائی فائی باہل پائی فنکار علی محمد شیخ صاحب غلام احمد صوفی صاحب یا واریاہ قتیان ہمو ناؤ غلام حسن صوفی صاحب یہند اخ یا یم جوان راجا بلال یم اس نئی جوان کفایت صاحب یہ بڑا اصل فنکار یہند تن چلان اصل تو اور چلان تو روز یہ اصل تاز بڑ لول بران کس ون یہ نیر آو اس سازا یوت ات مزان آواز سے کم تاز لوکن تان گوس واتن مین شاعر کیا یسان شاعرن کیا ونمت تر مز تھوڑا گسان فرق بیون تو نوجوان نسل اس بالکل نوجوان نسل اس یم اگر شالکین ادبک پزک تہ روزن تاز سن ایڈینٹی کشر زبان اسر تیلی کشر ڈریس لاگن سر کشر کی یل زبان آشر
تیلی چھے اس کاشیر اہم ونچہ اس گمت ہے تم سا لوگ کھان رس تم سا دیز ٹو تم سا کرو نے دیٹ از کلچر مگر اس لنگویج ہے سو چھے کاشیر اچھا ات لول بارون یل اس کاشیر زبان پکناو بنوٹ نو ڈاوٹ بوان کہ اردو انگریز پرشن باقی چیز عربی تات سو چھے اس پکن سو چھے اس تھاون تکیا جہاں پہنچے گئے اس واتا کنی ملک اس مز کنی شہر اس مز تات چھے ضرورت تتی زبان مگر یل اس پنس ملکس مز آسو پنہ کشیر مز آسو اس پز کشیر پٹ کات کرین ایران کے مفکر چھ ونان یل اس زنفر آسن اکی زبان ہند مطلب تو تہ بچ کشیر زبان ہند پت بہو اس جائے اس کرو اخ کری اردو اس مز بہ کری انگلش سو چھ ونان یہ ہس چیز لا علمی تکیاز بس یہ ز اکی زبان ہند من پز پنہ زبان استعمال کرین وای ونو تو جوان جوان یس چھ جوان چھ سن شوب بالکل جوان سی پٹ چھ ہز ساری اس امید جوان سمت کر بہ یت پٹ کیا شعر میں لکھمت جوانا قدم ترا پگا تھاو اچھن تل جوانا قدم ترا پگا تھاو اچھن تل کرن کیا چتس پاو پگا تھاو اچھن تل ژک آش قومس دلس یہ ست چم ژک آش قومس دلس یہ ست چم پن سوچ وزناو پگا تھاو اچھن تل ژر دور جہلت علمک شمع زال ژر دور جہلت علمک شمع زال علم پرت پرناو پگا تھاو اچھن تل ژن غم خارا علمچ علم تل ٹ زول نو پگا تھاو اچھن تل یہ بہ دن پنس اکس امس جوانس اخس اخ احساس تک اگر اس لیپ ہمو کلس پہ اس پکو نو بروٹ کی ون مجید مسرور اب ہم جا رہے ہیں یہ ون نئی اس بروٹ کن یہ ان کی ذمہ داری ہے یہ تم پکن بروٹ ادب علم یہ تم پکن کشر زبان سے سون سرمایہ کشر زبان سے سون تاج ات کیا ونان ماج زیو وجہ چھ یہ تاز یل ماجہ ہند تھن مز پیوان سوچ آپرا یہ زبان بالکل اگر اس وچو ترک وچو ایران وچو افغانستان وچو یا باقی باقی ملک وچو تک پریت کان علم پن زبان مز بالکل یت محتاج بنمت انگریز زبان ہند تیت چھ تم کی پز پن زبان پھلنا پکن تاز یہ سن سرمایہ یہ سون یوتھ چاہے تر مز کور سان جوان لڑکہ سن ان ذمہ داری یل کشر پکنو تیلی روز سن آئیڈینٹی تا ابد موجود بالکل مسرور صاحب ام برو اس پکو بی کرو کشر زبان تو نوجوان تاز خاص کر سن ضرورت ونکن یہ کشر زبان یت ہن ہن اس ترمس یہ برو پکنس من پریت کنس پن رول ادا کرو مگر شعری حوالہ اگر کت کرو اخ عام فہم کہاوت نعت منقبت اک طرف ترت شعری ہن کت کرو کہ یہ شاعر ہسا تمہ سات بنان یل یہ شاعر کن مشکلات مز ہین یا کان پریشانی دلس مز یہ کت حدس تان صحیح کیا شاعری خاطر مشکلات پریشانی ضروری یا شاعری ست جڑنے باپت دلس مز صحیح اراد کرن ضروری مختلف لوکن ہیں کہ مختلف رائے ست یہ ضروری کہ ساری لوگ گھن میانے رائے ست مطمئن مگر آئی ہیو ٹو سپیک بہ ون مے کیا باسان گڈ ون بہشر زبان متعلق میون اخ شعر ولوہا کشرو برو کن پن پہچان پیدا کر چرزن پنشر زبان پریت جائیں چھ مقصد یہ مین گزارش سارے قشر یم سون پروگرام آسان تم تھان یہ ذہنس مز ونو تو ہی شعر ضروری چھن بگو ضروری چھت یل اس کی شاعر نمک اس نمون شاعر یم دب مک مدینس برس وتھی شمش فقیر صاحب نیری لتیے ریف کر گو اتت کم مقام اتت حاصل امس حاصل کل اتت باسان اتت ونو نس کہ یہ سا کم عام زخم امس لوگمت اتت ونو امس ہا زخم لوگمت مگر زخم بالکل عشق حقیقت امس لوگمت اس عشق حقیقت عشق حقیقی مجازی کت کرو بالکل انسان گوڑ مجازس مز پتہ برو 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 پکان تو یہ حقیقت مز تاز بوڑ چیز وانس یہ روزان ذمہ دار کن سات تاز جوانی بالکل بچپن الگ جوانی الگ وانس الگ اس یہ شاعری ہے ضروری چھن مگر یل اس وچو کان نت کان تیر آسان آمت امس شاعرس اس دون رسول میر بالکل مسجد شراب عاشق چھ بنگی کنگی ہاو تہ پان رسول میر صاحب امہ سات اس خیال نوان ڈز اٹ مین کہ ات مز ہیکہ کون تو رسول میرے یوت ست نہ اس وچن کہ کیتھان دلیل کہ میر صبن کیاز ویسنو کونگ اتھے پٹ شاعر ات نمو نو اس زانت کہ کیا شاعر نا شعر لیکھمت ہومہ غرض یمہ غرض یمہ غرض یم آمد آورد
کان شہر چھ شہر صاحب مے کریو کہ شہر سکدو پرس مے تمس مستز یتز اس کن جائی شہر نت پڑ دون ہے بوزس کات بوزس نبی سند عاشق جو میرے دل میں آ گیا وہ میری زبان پر آ گیا اور میں نے کہہ دیا بالکل اتے کیا ہے کو نت بوز بڑ مشکور تو ہن مے مطلب مے بس مے ہوش تے در سے شاعری یہ اندر آو یاو زی پٹھ چھ پکناو پتہ بوچھو I mean, sab kam tariq which means gazlas means yem nazirin kam tariq uchan basically chu uchun shair sund yus undrun chu su chu aisi uchun shairan kam aivon melu gazl seta mashhur gayi ami gay kesir te zabardast az te rudus intizaras akhma chus ba pyaran didaras akhma kya aash me matlab chun chip gayi khab si manzil echan josh khud dil kis amaras akhma kya hai shair sund khayal شعر سی پتہ مگر باجی چھ یہ تہ گسان کہ شعر تہ آسان یہ زانان کہ مے کیا اس امہ ساتن خیال عام لوگ کیا سمجھن اٹ از اپ ٹو پبلک یہ وچن والن تان بوزن والن تان تم کیا سمجھن مگر شعر سن کوشش چھ یہ کہ بہ گھس سو کت ون بہ گھس دلچ کت ون یہ گھس واتن مان بوزن والن تان یہ ام سن کوشش پتہ پس منظر کیا آہ کیا شعرس پتہ مگر باجی چھ یہ گسان شعرس تہ پتہ آسان کہین مگر اس کے پیچھے کچھ راز ضرور ہوتا ہے بالکل مسرو صاحب اگر کت کرو تہذن شعری مجموعن ہند کی مجموعہ ناظرین محترم اگر شعری حوالہ کت کرو کشرس ادبس حوالہ کت کرو تہہ تام ین وول تو مسرور صبس برہ کن تم کتاب تم زن تہہ تام واتن تو ات سر مسرور صب کت کرو حالاتن سہند اس شعری مجموعہ کشرس من وچنہ آو کہ محبت لولک پیغام دن آمت سماجس پہ نظر تھوت تہد شعری برہ پچم تو ات سر موجودہ دورس مز کرو تیوت کا مجموعہ چھا آمت یا ین وول یت مز ذرا سیاست تہ آسہ یا کہ تہ چھ نظر ات پہ کہ سماج کتن چھ کشر زبان کتن چھ تو یہ برہ پکنانچ کوشش مین گوڈش کتاب چھ آمت لولک آلو مگر چونکہ مے چھن سہ سیت کی تمہ پتہ چھ حصہ دوم آمت ناگرات بالکل حصہ اول سہ چھ مے سیت کی تو تم پہ آئی زی چونکہ مے کور تہ عرض بہ روزان خان صبن بالکل خان صب نس خان صبن امہ موجود ونان ات بزرگ حضرت سید صلیح خان صاحب دفن تو تہد آستان شریف ات تمی کن ات ونان خان صبن ات عرف عامس مز ون اند پکی مش لک خان مالن تہ خان صبن ات ناو تم مے لیوکھمت نثرس مز اخ حضرت سید صلیح خان صاحب اخ مخصر تعارف بالکل یہ نثرس مز مے لچم تو امہ پتہ اس بہ تہ عرض اس کران ناگرات اس میون آو ناگرات حصہ دو بالکل ات مز مین تم غزل زبردست پاپولر تو گوب گھس نی ون کی یم ات مز غزل ریڈیو کشمیر پہ ال پل 90% گمت نشر تو اس انشاء اللہ تہد یس نے ناظرین ہس نے تو گلستان اس مے لول دیت امی بہ مشکور یم ون مانہ کتاب ان واجن مین کتاب یہ بازر مز حال حالی گئی یہ مگر ون آئی نی سہ واو گراین مز پوکس یہ یہ ان شاء اللہ الرحمٰن ات ست کرو تہ سی دوس کم دہ انو اس منظر عام ٹائٹل اخ چھ تہ دیتمت واو گرائن مز پوکس یہ اشار کہ موجودہ حالات ہیکن ات کتاب واو گرائن مز پوکس تہ فرمو تہند سوال چھ بجے کہ حالات بالکل مے باسان کہ بوزن ول یا یم نش بک وات تم کر پانے انڈرسٹینڈ کہ واو گرائیو مز پوکس کیا بالکل مین اخ بہترین نظم چھ مے باسان بہترین تو مانن بوزن والن سہ تاریخ کھسم گلی زیو گسان یت شہرس مز تم شہر بتس روزن وول یہ معاشرہ لئی زہرس مز تم شہر بتس روزن وول ات ون بہ اخری شہر یت قلمس ازل شاف لگت یت قلمس ازل شاف لگت تت مسرور کیا لکھ شعر ث ون یت چس چو گزران زہرس مز تم شہر بتس روزن وول ات مز یہ پندہن بندن پہ ات مز سی داستان کہ میون شہر میانہ شہرک حالات اچھا امہ پتہ واو گرایو مز پکس کر مے عرض یت مز تم واریاس یہ لیوکھمت کہ وقت جدید شاعری یت مز سو ات مز آمت تاز شعرس شاعر گو سس وقت دگ وقت نزاکت وقت وتھن بہن تو وقت عکاسی برابر کر یہ گھن پہ لوکن کوتا کھس ٹار سہ دم سوال مگر لوکن تام پن دگ تو وقت نزاکت یہ واتن اس مینس بیا دم کتاب ان واجن تہد دعائی خر تاشوک چانے یہ مے بڑ پسند احمد بٹور صبن شعر
ماشوک سورگوم تاشوک چانی تی زنی چھ مے یت لکھمت تاشوک چانی تے انشاءاللہ الرحمن یہ جلد از جلد بازس مزس تے آدمی کرب کیا اکھ شعر کتو ہی یت چھ سٹارٹس مے پنن یمس معصوم عزیز چھ جوانی ہز کتس کرن شوق چھ شانن دلن مز ان بجہ پروردگار اس چھ پھل وین ٹور سری پوشنا واشنا بہار کرت علم کی نور روشن سین دل چل راو غم چھک مالک دون جہانن چھک سونی تاجدار لا الہ ایمان سونی بے قرآن آئین سون ست محمد پز قیامت یہ مسلم سند وقار غم کمیک اس امتی چینسی معشوق سند آش اس تس پائی بڑ سنز سوچ سونی غم گسار آخر شعر ونو امی یا الہی اشتن مسرور ہے دل شاد سن ات کرو امین انشاء اللہ یا الہی ایشتن مسرور ہے دل شاد سن ایشتن بے زندگی سنس وطنسی سنس نسار یا گاہے چھو لیوک پتا اس خوشی تا گام خوشی سیتن چھ آسان ساس بید گام گاہے شہی گاہے برسر چماتم بکھیل آسن یا آسن بکھیل ایشن یا ایشن سوہاتم گاہے شہی گاہے برسر چماتم یوز لائف چھے یہ چھے ڈیفرنٹ اصول انس آت چھے مطلب اکس جا میں پن مطلب شعر لکھمت چون غم میں شوق رنزوم درجگر اخ الگ دنیا بسوم درجگر یم تم شعر یم یا اچھن ہند میں اکہ سات ذکر کرم اچھن لج زون وطن وچ وچ نظر دج دلس دوبرا جگر دلس دوبرا جگرس دگ نسا ژج پوش تھر یہ فاروق احمد غنی صاحب گیومت یہ بڑے مطلب بوزن والن تان یہ زبردست چلان کم شہر یور آئیک پوش تھر سانہ آنگن کون ژائیک پوش تھر مز نمن یتھ نہ لگی بد نظر روش روشے کت ژ ژائیک روش روشے کت ژ درائیک پوش تھر بہرحال مختلف نعت شریفس امیک آز کمی کرکہ بہ آگس بند چھس بہ آمت ڈیڑھ تل دیرت حلم از یا رسول اخ نظر بس اخ نظر نظرے کرم از یا رسول بہرحال یہ تم زب انشاء اللہ دست پن بوزن وال پن شوق تھون وال برکن مسرور صاحب اگر اس وی کت کرو ام کشر زبانی اہن تو اکثر تقریب ام حوال سپدن غیر سرکار یا سرکار سطح پہ یہ کوشش کہ یہ کشر زبان یت پت کال مز تتھے پہ گھ یہ نئی پوئی تان واتن تو تم اگر دن زبان ست منسلک روزن یعنی انگلش اردو یہ ضروری یہ وقت ضرورت تو مگر پنہ ام زبان ہن پرزان گھ روزن یت پہ تہد شعری مجموع وچ تم مجھ سہل تو آسان لفظ استعمال کرنا آمت تاکہ پریت اکس گھس یہ سمجھ یون مگر اگر اس کات کرو کہ امس نوجوان پوئی تم واتن باپت کیا پنو گرو پہ گوڑ کر تہندے پہ سٹارٹ تہ چھا یہ کوشش کرم کہ تہد بچہ دن زبان ہن پرزان دن ست تم یت زبان ستھ لول تھوان یت تہ پانس وچو حض اصل فرمو وجہ کشر زبان اس کشر زبان سدین ہن زبان یہ نو زبانہ تھن پیم کیشر زبان متعلق اس تھی ون اس مے مطلب بہ ون تہ مے تر بچہ بالکل بوڑھ بچہ سہ ٹرپل ایم اے مگر اخ ایم اے تمشر زبان مز کور بالکل بچی چھ سہ ایم اے بی ایڈ تمشرس مز کورمت ایم اے بالکل مطلب مے کہ دپان یل سا خیرات دیو یہ کرو گھر پہ بالکل سٹاٹ کشر زبان یہ شعر و شعری تھو تھی یوکن بس فیس بکس پہ لیکھان حض کاک بالکل اور ان شاء اللہ سو کتاب یہ یم پتہ دستی تات چھ ناو حض کاک تو کائنات کاک مے کریکٹر اک بنومت اس کشر زبان مطلب یم مطلب بڑو علمو بڑو مفکرو بڑو فلاسفرو کت ون مجھ کاک تمے کت دہراوان مگر کشر زبان مز کی دوست مے تک لیکھان کہ اس نسا اس نشرس کن کہین توجہ مگر کاکنی یم کت اس سا اخ ہچ کشر تو بیس کاکس جنت انان یہ کاک یہ کریکٹر کہ کاک اس تان واتناوان یہ کت مجھے بڑ خوشی کہ بہت تک پہ کاک لکھان اور تک تیت فالوور یہ خوش کران سوشر پاٹ کاک بوزن یہ کتاب وات سارے لوکن تین کہین یہ وات خاصن تانی
تکیاز بکر کوشش وات ناون سائن تا اسسنت یادات کمی مگر اس کاخ فیس بک پر چلان تات پر میں لگ بھگ فیس بک میں چلان میں چھ 10 فرینڈ یہ دوہی کاخ پران چھ اور جیل میں فیس بک گسی کوند چھ آور آسان تم چھ میں لکھان ہے کم اس کم ونز از کیا ون کاکن بالکل اور وہ مجھے بہت مطلب سرانہ دیتے ہیں کہ چاس چھ کوش زبان پکنا برو اور میت چھ یہ خوشی میں نے یارن دوستن سے خوشی یت حدستان میں ممکن سپدان اس وی ونکینس کت ادبی تنظیم چیری من جمس مزر زبان خدمت کران بس تم شاباش دیوان تاز تم کت منزلس پہ وت تم کوتا خدمت کران بہان شاباش گلستان نیوزس کمہ غرض کہ گلستان نیوز سے سہ واحد اخ چینل یمر زبان خاطر اس پلیٹ فارم دت یت پہ قشر مشاعرہ کران نو ڈاؤٹ تر مز کم مگر قشری یہ بروٹ بلاوان یہ ضروری کہ ساری آن نار دراؤ سون بنے مت مگر کوشش اس بہ انان سس آز گمس غلط پگہ گمس ٹھیک ونیک تعین کڑی اس بد ٹور ہت شاعر یم گامن گٹھن مزہ اِن تم پن چینل پہ تہد کلام واتن لوکن تعین مے باسان ساروی کھت بڑا خدمت تاز ات مز اہم رول گلستان نیوز تو پٹکیولرلی گور صب کہ یم اس تت یہ پلیٹ فارم دیت ون ان شاء اللہ پروگرام کران قداوار پروگرام تو اس نئی سر کر ات مز انک پنہ تم قشری ادبچ شخصیت یمو کیشرس ادبس دتمت ان شاء اللہ سہ کرو یمی رت شروع اس انک تر مز پن تاکہ یہ زانت قشر زبان یوتان اللہ تعالیٰ سے زندہ تھوان توتان روزی زندہ مگر سٹرگل اس جنگ کرن اس لڑن اس پن قشر زبان ہند خاطر جنگ کرن یہ تاؤن زندہ ات مز سرکارس تہ گزارش کہ یتھ اس تہد اتواس یتھ نا پریت جائیں تہد اتواس ضرورت تم تاؤن اس پن اتواس قشر زبان باپت آئی تر مسرور صاحب یت پہ تھی ونو کہ گلستان نیوزس پہ تہد پروگرام اخت کارڈنیٹر پان نین نین شاعرن موقع فراہم کر تاکہ گامن گٹھن مز شاعر تمن تیوت مے باسان ایکسپوجر تن یا پلیٹ فارم بتہ تم ہن پن یہ کت وات نیت تو ون تھی شروعات کرم تو گلستان نیوز طرف یہ شروعات مگر اگر اس نوین شاعرن ہز کت کرو زنر ادیب قلمکار یا شاعر نئی بحثیت اخ شاعر ادیب تو قلمکار کیا روز تہند خاطر تہذ میسیج کہ تم کت پہ پن سٹارٹ کرن کتن کتن تم کم کم چیز ضرورت یت زن تم ات زبان برو پکنس مز مدد کرن تو پانس اندر تصلاح کرت ہکن وچھو گڈ کر بہ گزارش تو تجو گامن گٹھن ہز کت گامن گٹھن ہند شاعرن یا یم سرین تو بازرن مز شاعر تم کر بہ گزارش تم تھون یہ نمبر 9810305239 بہ ون بیک لٹہ 9810305239 تم کرن اس سی ترابط تاکہ مے سارے شاعرن ہند نمبر کی نش میں ساری شاعر ویت تم آن اس ونان تو اس کرو تم ودو اس تھی ونان شاعرن ہند خاطر مے ون گوڑے وہ لوہوا قشرو برو کن پن پہچان پیدا کر بالکل ٹے رزنوین پن قشر زبان پریت جائیں چھ مقصد بس تمہن اکی گزارش کران یہ پرن شاعر اس ناو کتیا ان دمو قداوار سن پرن شاعر صوفی شاعر تمہن مین گزارش کہ تہذ کتاب انن تم پڑن تاز ہکو نن پرون اس مات کرت کی یم ساتن اس تم پڑو پن شاعرن ہز کتاب سز کت کہ یہ سون ان وول فیوچر یہ بنے شاندار اس شچ اس تمو ونمز سو شچ ونکینس اس ذمہ واری یہ مے رات وون مہجور صبن یہ آزاد صبن وون یہ شمش صبن وون یہ رحمان ڈار صبن وون باقی شعرا وون سمد میر صبن وون یہ شیش مے ذمہ واری تاز بس دان دعوا بہس قشر زبان پکنا برو یہ مے ذمہ واری ونکینس برو پکن بالکل مسرور صاحب تہد سٹھا شکریہ قیمتی وقت کڑو تھی تو تیو سنس یت پروگرامس مز ناظرین محترم یہ عبدالمجید شاہ تو قلمی تخلص اس تم سہ مسرور صاحب تو یہ سان پروگرام ازک مہمان اس تو آج کرشرس ادبس حوالہ کت تو یہد ناؤ مے یت پروگرام کس آغاز مز وون کہ کن تہ تعارفک محتاج تاہم یم یہ نجی کے معاملات تم تہ تام واتن سٹھا ضروری ادب نام گلستان نیوزس پہ پریت ہفتہ نشر سپدان تو اس ان وول ہفتہ آس تو تر مز آس اس ست وادی ہن شخصیت یمن ست تہندس کلامس متعلق تمن متعلق کت کرنے کوشش کرو تو فی الحال ازیک پروگرام ووت یتھی اند دیو اجازت خدایس حوالہ.